علیکم جناب۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب، کیا حال ہے؟ اللہ نا احسان، کرم، دعا۔ جناب، کیا نام ہے؟ جاوید اقبال۔ کیسا کم کرنے جناب؟ درزیاں نا۔ جناب، یہ دسو جے مرکزی اجمل تاج نا چکسواری الیکشن ہوئی رہے ہیں 10 مئی، اس نے حوالے نال تساں کیا بانا چاہنے؟ الیکشن ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے؟ اس نے حوالے نال تساں کیا مزید بانا چاہنے ہو؟ الیکشن ہونے چاہیے جی۔ یہ جڑا انہاں فیصلہ کیتا، 1000 ووٹ ہے۔ جی۔ 1000 ووٹ ہے تے اے تھوڑے جے بندے کٹھے ہوئی تے جناب انہاں اپنا فیصلہ کری اوڑیا۔ کون آ جناب؟ اے ساریاں، اشرف اور انہاں ساریاں، لیکن اس طرح نہیں ہونا چاہیے۔ تساں الیکشن کراؤ، الیکشن کرائی تے جڑا تساں جو منتخب ہونا چاہیے، او ساڑے تے قابل احترام ہے۔ جی۔ ٹھیک ہے، الیکشن کراؤ تساں، الیکشن تو نسنے کیوں ہو جناب؟ جناب، یہ دسو جے مرکزی اجمل تاج نا چکسواری نے الیکشن کمشنر جناب چوہدری عبدالرحمان صاحب، انہاں نی پوری ٹیم، تساں انہاں پر متفق ہو؟ اساں سارے متفق ہاں جناب، جنیاں پہلے بھی بنائیاں سن، انہاں پر بھی متفق ہاں تے انہاں پر بھی متفق ہاں جناب۔ بڑی مہربانی جناب، جزاک اللہ۔ کوئی اور میسج دسو؟ پیار اتحاد نال جناب الیکشن ہونا چاہیے، محبت نال۔ یہ جناب اس طرح نہیں انہاں کی کرنا چاہیے کہ اپنا جناب تھوڑے جے بندے کٹھے ہوئی تے جناب یہ اپنے بنان لگے نے، اس طرح نہیں ہونا چاہیے۔ سو تسلیم نہ کرنے صدر؟ نہ، اساں نہ تسلیم کرنا اس طرح۔ بڑی مہربانی، جزاک اللہ۔ ٹھیک ہے جناب۔ جی وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو شبر بھائی؟ ٹھیک ٹھاک جناب، بڑی مہربانی۔ جناب نا کیا نام ہے؟ محمد عظیم۔ کیا کاروبار ہے جناب نا؟ سر، کپڑے نی دکان ہے ہماری۔ کیڑی پلازے چ؟ ڈوڈی مارکیٹ ہے۔ اچھا جناب، یہ دسو جڑے مرکزی اجمل تاج نا چکسواری الیکشن ہونے، پتہ الیکشن ہونے آ؟ جی، جی۔ کدوں ہونے جناب؟ 10 مئی کی۔ اچھا، یہ گل دسو جناب، الیکشن ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے؟ ظاہر ہے جی، الیکشن ہونے چاہیے پراپر طریقے سے۔ اس حوالے سے کیا بانا چاہنے ہو؟ الیکشن ہی ہونے چاہیے نا، صحیح جڑا طریقہ ہے کہ یہ جو سلیکشن ہوئی دی ہے، سلیکشن تو اساں قابل منظور نہیں۔ جی۔ لیکن جڑا الیکشن ہے، الیکشن پر اعتماد ہونے چاہیے، پر زور ہونے چاہیے کہ الیکشن ہی معاملات نا حل ہے، الیکشن ہی اساں نے بازاراں نا حل ہے۔ جڑا صحیح الیکشن نا طور طریقہ ہے، جڑا الیکشن ہے، جس طرح ہے نا، اس طرح ہونے چاہیے۔ اور اساں الیکشن پر ہی مطمئن ہاں۔ جناب، یہ دسو جے مرکزی اجمل تاج نا چکسواری نے الیکشن کمشنر جناب چوہدری عبدالرحمان ایڈوکیٹ صاحب، انہاں نی ٹیم، تساں انہاں پر متفق ہو جناب؟ جی، بالکل متفق ہاں۔ کتنے فیصد متفق ہو جناب؟ 100% متفق ہیں جناب۔ جزاک اللہ، کوئی گل باسو؟ جزاک اللہ جی۔ الیکشن ہونے چاہیے، اساں تے یہ گل آنے کہ بھائی جی، الیکشن صاف اور شفاف طریقے نال جڑا الیکشن نا طریقہ کار ہے، جڑا پروسیس ہے، اس پروسیس پر ہونا چاہیے۔ جزاک اللہ۔ اور اساں اس پر مطمئن ہیں۔ جزاک اللہ۔ وعلیکم جناب۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جی، ٹھیک ٹھاک جی۔ کیا نام جناب نا؟ جی، امجد۔ امجد صاحب، یہ گل دسو کہ مرکزی اجمل تاج نا چکسواری جے الیکشن ہوئی رہے ہیں، پتہ الیکشن ہوئی رہے ہیں؟ جی، جی، ہو رہے۔ کدوں ہوئی رہے جناب؟ 10 تاریخ نو۔ جناب، یہ دسو کہ الیکشن ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے؟ بالکل ضرور ہونے چاہیے نا۔ جی، اس حوالے سے اور کیا بانا چاہنے ہو کہ جے بندے الیکشن وچ حصہ گھنساں، جتساں، اس کی صدر تسلیم کرسو یا جے سلیکشن ہوئی کہ اساں؟ نہ، جڑا الیکشن جتے گا، ووٹ پاواں گے، او جتے گا، او صدر ہوئے گا۔ جناب، جے مرکزی اجمل تاج نا چکسواری نے الیکشن کمشنر جناب چوہدری عبدالرحمان ایڈوکیٹ صاحب بنتے، تساں انہاں پر متفق ہو؟ جی، بالکل مطمئن ہاں۔ کوئی اور میسج دینا چاہنے ہو؟ نہ، بالکل تے ٹھیک ہے۔ جزاک اللہ۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ اللہ کا شکر جناب۔ جناب، کیا نام ہے؟ محمد ساجد جی۔ کیسی دکان رکھی جناب؟ اے فاسٹ فوڈ نی دکان۔ ماشاءاللہ، اللہ پاک روزی برکت ہے جناب۔ مرکزی اجمل تاج نا چکسواری جی الیکشن ہوئی رہے ہیں، پتہ سی الیکشن ہوئی رہے ہیں؟ جی، پتہ۔ کیا الیکشن ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے؟ الیکشن ہونے چاہیے جی، الیکشن تو بغیر نہیں گل بننی۔ کیا جڑا بندہ ووٹ گھنی کے صدر بنسی سو اس کی تسلیم کرسو یا یہ سلیکشن کری کے بنسی اس کی تسلیم کرسو؟ ووٹ گھندا جتسی جیڑا بھی ہوسی، اساں اس نی گل مالا باساں جناب عالی۔ تے اسی صدر تسلیم کرنا، ویسے اساں کسے کی کوئی تسلیم نہ کرنا ہے۔ جناب، یہ مرکزی اجمل تاج نا چکسواری الیکشن کمشنر جناب چوہدری عبدالرحمان صاحب ہاں، تساں انہاں نی ٹیم اپر متفق ہو؟ انہاں متفق ہاں جناب، الیکشن کمیشن جناب۔ تے اور کیا میسج دینا چاہنے الیکشن حوالے نال جناب؟ الیکشن ضرور ہونا چاہیے جناب۔ جی۔ یہ ساری ریاست ہے نا، جی۔ یہ بھی الیکشن نی وجہ تو گیا، اس لیے الیکشن جمہوریت ہے ساری۔ جی۔ ریاست ہے، غیر قانونی کام نہیں ہونا چاہیے۔ بڑی مہربانی جناب، جزاک اللہ۔ وعلیکم جناب۔ جی، وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ اللہ نا شکر، ٹھیک ٹھاک۔ کیا نام جناب نا؟ شاہزیب نام ہے۔ شاہزیب صاحب، تساں کیسی دکان رکھی ہے؟ کپڑے جیولری نی۔ اچھا، یہ گل دسو جناب، جے الیکشن ہوئی رہے مرکزی اجمل تاج نا چکسواری الیکشن ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے؟ ہونے چاہیے۔ اس حوالے سے کیا بانا چاہنے ہو؟ اساں یہ بانا چاہنے آں، جڑے سلیکشن ہوئی تے اچھنے لگے ہوئے ہار بوانے پین، اساں انہاں کی نہ مننے۔ تے اور کوئی میسج دینا چاہنے ہو؟ اور کوئی بھی نہیں۔ جزاک اللہ۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام جناب۔ جناب، کیا حال ہے؟ الحمدللہ۔ کیا نام ہے جناب نا؟ پرویز احمد۔ کیسی دکان ہے جناب؟ کپڑے نی دکان ہے جناب۔ جناب، یہ گل دسو جے مرکزی اجمل تاج نا چکسواری الیکشن ہونے، پتہ کدوں ہوئی رہے ہیں؟ جی ہاں، بالکل پتہ۔ کدوں ہوئی رہے ہیں؟ 10 تاریخ ہوئی رہے ہیں۔ کیا الیکشن ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے؟ الیکشن ضرور ہونے چاہیے۔ جی۔ الیکشن ہوسن پھر پتہ لگسی گا کہ بندہ کتنا کتنا پانیاں وچ ہے۔ جی۔ جیڑا ہارسی، جیڑا جیتسی پھر تاں پتہ لگسی۔ جی۔ سلیکشن نہیں ہونی چاہیے۔ جی۔ الیکشن لازمی ہونے چاہیے۔ جے مرکزی اجمل تاج نا چکسواری الیکشن کمشنر جناب چوہدری عبدالرحمان ایڈوکیٹ صاحب، تساں انہاں پر متفق ہو جناب؟ جی ہاں، بالکل متفق ہاں۔ کہ وہ میسج دینا چاہنے جناب؟ یہی میں آنا کہ الیکشن ہونے چاہیے۔ جی، جی ہاں۔ بڑی مہربانی جناب۔ ٹھیک ہے، تھینک یو۔ السلام علیکم جناب۔ جی، وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک۔ کیا نام بھائی جان نا؟ میرا نام زین۔ کیسی دکان ہے جناب چکسواری؟ کپڑے نی۔ جناب، جی مرکزی انجمن تاجراں چکسواری الیکشن ہوئی رہی، پتہ الیکشن ہوئی رہی چکسواری جی؟ جی، جی، بالکل۔ کیا الیکشن ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے؟ جی، جی، بالکل ہونا چاہیے الیکشن۔ جیڑا بندہ ووٹ کنی کے کامیاب ہوسی، اس کی سو صدر تسلیم کرسو، یا جیڑا بندہ سلیکشن کری کے اپنے آپ کی آکھسی کہ میں صدر ہوں، اس کی تسلیم کرسو؟ نہ، نہ، سلیکشن تو نہیں کرنی چاہیے۔ جی۔ جیڑا بندہ ووٹ کنا ہے تو ووٹ نے مطابق جیڑا بندہ جیتی جائے اس کی۔ بڑی مہربانی جناب، کوئی اور میسج دینا چاہنے ہو؟ نہیں، نہیں، بہت شکریہ۔ ٹھیک ہے بھائی جان۔ وعلیکم السلام جی۔ جناب نا کیا نام ہے؟ احمد۔ احمد صاحب، کیسی دکان ہے سانی، کپڑے نی؟ جی، کپڑے نی دکان ہے۔ ٹھیک ہے۔ ایہہ گل دسو جناب جی، مرکزی انجمن تاجراں چکسواری الیکشن ہوئی رہے ہیں۔ جی، جی۔ ایہہ پتہ سی ہوئی رہے الیکشن؟ جی، جی، بالکل پتہ ہے جی۔ کدوں ہوئی رہے جناب؟ 10 تاریخ۔ 10 تاریخ ہوئی رہے ہیں۔ جی ہاں۔ ایہہ گل دسو جناب کہ الیکشن ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے؟ ویسے ہونا چاہیے ویسے۔ تے جیڑے بندے اپنے آپ کی آنے اساں سلیکشن کری گیا، جیڑے آخنے اساں صدر بنتے، سو انہاں کی تسلیم کرسو؟ میں تاں اساں آنے جی، او بندہ اچھے، جیڑا اچھا بندہ ہے۔ جی۔ اساں اے چاہنے جیڑا اچھا بندہ۔ نہ، ووٹ کنی کے اچھا ہے یا سلیکشن ہوئی کے اچھا ہے؟ سلیکشن کا کیا مطلب؟ سلیکشن مطلب ہونا جسے کل چوہدری اشرف صاحب ہونا، مارکیٹے جے کے، منڈی جے کے، انہاں اپنے آپ کی ہار بوئی کے آخنے اساں صدر ہاں، سو انہاں کی صدر تسلیم کرسو یا یہ بندے الیکشن کنی کے ووٹ؟ الیکشن ہوئی جائے تو ٹھیک ہے جی، ہوئی جائے تو ٹھیک ہے۔ جی۔ جیڑا اچھا بندہ آئی جائے، جی۔ بعد میں صدر واسطے، ٹھیک ہے، بازار کے فائدہ دا ہی ہوڑے۔ جی۔ کیا حال ہے جی؟ جی۔ اساں تو یہ چاہنے جی۔ تے ووٹ دیساں، انشاءاللہ دیساں۔ بڑی مہربانی جناب۔ جی۔ جزاک اللہ۔ وعلیکم السلام جناب، ٹھیک ہو؟ خیریت ہے شبر صاحب؟ جی الحمدللہ۔ جناب نا کیا نام ہے؟ محمد انصر۔ محمد انصر صاحب، کیسی دکان ہے سانی چکسواری؟ سر، کپڑے نی دکان ہے۔ اچھا جناب، یہ دسو جی، مرکزی انجمن تاجراں چکسواری الیکشن ہوئی رہی، پتہ الیکشن ہوئی رہی ہے؟ جی بالکل سر۔ کدوں ہوئی رہی جناب؟ اہم ہے سر۔ یہ تو جناب کوئی 10 تاریخ تو اسی پتہ لگا سی شروع ہوئی گیا کم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا دسو جناب، یہ جی مرکزی انجمن تاجراں چکسواری الیکشن ہوئی رہی ہے، جی۔ کہ الیکشن ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے؟ سر، 100% ہونے چاہیے ماشاءاللہ۔ اس نے تو فائدہ ہے ہر بندے نا، ہر دکاندار نا فائدہ ہے کہ الیکشن ہونے چاہیے۔ پھر بندہ جیڑا جیتی تے سامنے ایسی، اس نا مزہ کچھ ہور ہوسی۔ اچھا جناب، یہ دسو، جیڑے بندے الیکشن حصہ بھی نہیں کنے، جی۔ وہ سلیکشن ہوئی کے صدر بننے، سو انہاں کی تسلیم کرسو یا سر جی، یہ ووٹ کنی نہیں سکنا سر، ایک میں کیا تسلیم نہ کر لگا، باقی تساں خود سوچو، سمجھدار بندے ہو ماشاءاللہ، کہ یہ چیز تے نہیں ہونی چاہیے نی۔ ایک الیکشن ہونا چاہیے نا، اس نے چ سکون ہونا چاہیے نا، امن ہونا چاہیے نا، ہر بھائی کی حصہ لینا چاہیے نا، ٹھیک ہے نا؟ تے مزہ تو تاں ہی ہوسی نا جناب شبر صاحب۔ جیڑا بندہ کامیاب سیانے بندے ہو، جیڑا بندہ کامیاب ہوسی جناب، بس اس نے نال ہے انشاءاللہ۔ اچھا جناب، آخری سوال ہے، جیڑے مرکزی انجمن تاجراں چکسواری الیکشن کمشنر بنتے جناب چوہدری عبدالرحمان ایڈوکیٹ صاحب، بالکل تو انہاں نی پوری ٹیم متفق ہو کو متفق؟ سر، 100% کیا کہ ماشاءاللہ انہاں ایک جناب بڑے اچھے طریقے نال کمیٹی بنائی ہے، اپنی ایک سیٹنگ کیتی ہے۔ تے اے ساریاں دکانداراں نی خوش نصیبی ہے کہ جناب چلو مل بیٹھنا اور اس تو بعد جناب الیکشن ہوئی جاسی تاں فائدہ ہوسی جناب۔ بڑی مہربانی جناب، کوئی ہور میسج دینا چاہنے ہو؟ سر جی، اساں اے گل آنے آں کہ سارے بھائیاں کی ملی جلی تے لڑنا چاہینا اور اس چکسواری نے بازار واسطے کم کرنا چاہینا۔ چلو، بہت شکریہ جناب، اللہ حافظ۔ ویلکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ جی، جی، الحمدللہ، اللہ۔ کیا نام جناب نا؟ نعمان نام۔ جناب، یہ دسو جی، مرکزی انجمن تاجراں چکسواری الیکشن ہوئی رہے ہیں۔ جی، جی۔ اس حوالے نال دسو مکی کہ الیکشن ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے؟ الیکشن تو ہونے چاہیے، ظاہر ہے۔ تے جیڑے بندے سلیکشن ہوئی کہ اگے اساں اپنے آپ ہی صدر آخنے، اساں صدر ہاں، تو انہاں کی تسلیم کرسو، جے الیکشن حصہ کنسو، انہاں کی تسلیم کرسو؟ نہیں، جیڑا الیکشن حصہ ہوسی، ظاہر ہے تسلیم تو اسی کرنا پیسی۔ جیڑا ووٹ کنی کے کامیاب ہوسی اس کی۔ جی، بالکل یہ گل ہے۔ دوئی گل دسو جی، الیکشن کمشنر جیڑے چوہدری عبدالرحمان ایڈوکیٹ صاحب ہاں، تو انہاں پر متفق ہو جناب؟ جی، جی، بالکل۔ بڑی مہربانی جناب، کوئی ہور میسج دینا چاہنے ہو؟ بہت مہربانی سر، بہت شکریہ۔